ٻيڙي غرق ٿي آ. نوح عليه الصلوة والسلام جو پٽ اهو به جيڪو جو غرق ٿي ويو. نوح عليه السلام جي ٻيڙيء ۾ 80 82 ماڻهو چڙهيا، ٻيا جيت جراثيم جيڪي چڙهيا، جودي جبل جي چوٽيء تي وڃي پهتا. 40 ڏينهن کان پوء عذاب ختم ٿيو، پاڻي زمين ڳهي وئي. زمين کان پوء اهي 40 ڏينهن کان پوء ماڻهو بک جا تڙپيل، بک سان جيڪي سي 40 ڏينهن ۾ کاڌ خوراڪ به ختم ٿي وئي، پيئڻ جو پاڻي به ختم ٿي ويو. هاڻي اهي ماڻهو پريشان ٿي، سائين ڇا ڪيون؟ هي کاڌ خوراڪ ٺاهيو. کاڌ خوراڪ ٺاهڻ جي لاء سائين ٿانو کپن، ٿانو سائين مٽيء جا ٺاهيو. هاڻي مٽيء جي مان ٿانو ٺاهيون، گهر ۾ پاڻي به ختم ٿي ويا. هاڻي گهر به پاڻي ۾ ختم ٿي ويا، ويهڻ جي لاء ڪا جڳهه ڪانهي. هاڻي کليل آسمان جي هيٺان ويٺا آهن. هاڻي پاڻي جا ٿانو ٺاهي ڪري، مٽي جا ٿانو ٺاهي ڪري اس تي رکيو ته سڪن ته جيڪو به انهن ۾ اسان کاڌ خوراڪ ٺاهي سگهون، ماني ٺاهي سگهون، انهن ۾ ڀاڄي ٺاهي سگهون ته پنهنجي بکايل پيٽ کي ڪجهه خوراڪ ڏئي سگهون. سڪڻ جي قريب ٿيا، الله سائين مينهن وسايو. سڪڻ جي قريب ٿيا، الله سائين مينهن وسايو. مٽيء جا ٿانو سڀ گپ ٿي ويا. مٽيء جا ٿانو سڀ گپ ٿي ويا. هاڻي جڏهن گپ ٿي ويا، نوح عليه السلام الله کان چيو ته الله سائين هي ڇا ڪيئي؟ ڪجهه رحم ڪرين ها، ڪجهه ٽائيم ترسين ها، ٿانو سڪي وڃن ها، ماني کائون ها، ماني پچايون ها، انهن ۾ جيڪو تو ڀاڄي ٺاهيون ها، اسان جي بکايل پيٽ جو ڪجهه ثمر ٺهي وڃي ها. الله فرمايو، موسيٰ! هي ته توهان جي هٿ جا ٺاهيل ٺڪر آهن. اي نوح! هي ته توهان جي هٿ جا ٺاهيل ٺڪر آهن، جنهن جي ڪري نوح توکي ايڏو افسوس ٿيو آهي. جيڪي مون الله جي دست قدرت سان انسان ٺهيل هيا. نوح تو دعا گهري، هزارن ماڻهن، لکين ماڻهن کي زمين ۾ غرق ڪرائي ڇڏيو. ڏک مون الله کي ته ڏاڍو ٿيو هيو، پر نبيء جي دعا هئي، ان جي ڪري مون رد نه ڪئي. ٻڌاء ته مون کي ڪيڏو ڏک ٿيو. نبيء جي دعا جي ڪري الله سائين ماڻهن کي ته غرق ڪري ڇڏيو پر ان جي باوجود الله رب العالمين کي ايڏو درد ٿيو، ايڏو ڏک ٿيو، جنهن ڏک جي ڪري نوح عليه الصلوة والسلام کي الله سائين ڏيکاريو ته تنهنجي هٿ جي ٺهيل ٺڪرن جو توکي ايڏو ارمان ٿيو آهي ته مون الله کي پنهنجي دست قدرت سان ٺاهيل انسان جو ڪيڏو ارمان ٿيو. هاڻ اهي دست قدرت سان ٺهيل انسان الله کي ايڏا پيارا آهن، گنهگار ضرور آهن پر الله کي پيارا آهن، پر جيڪڏهن نمازي بنجي وڃن، روزيدار بنجي وڃن، هڪ ٻئي جي خدمت ڪرڻ وارا بنجي وڃن ته الله رب العالمين کي اڃا وڌيڪ خوشي ٿيندي، الله رب العالمين اڃا انهن جي مٿان رحمت جا خزانا وجهندا، پر جيڪڏهن انسان انسان کي تڪليف پهچائيندو ته ان جو به وڏو درد ٿيندو. انسان انسان کي تڪليف پهچائيندو ان جو به وڏو درد ٿيندو. نماز معاف ڪري الله کان ڪير پڇڻ وارو ڪونهي، روزو معاف ڪري الله کان ڪير پڇڻ وارو ڪونهي، زڪوات معاف ڪري الله کان ڪير پڇڻ وارو ڪونهي، حج معاف ڪري الله کان ڪير پڇڻ وارو ڪونهي، پر انسان سان ظلم ڪئي جيسين تائين انسان معاف نه ڪندو تيستائين الله به معاف نه ڪندو. جيسين تائين انسان معاف نه ڪندو تيسين الله به معاف نه ڪندو. ڪنهن جي ٻني کاڌي هوندئي، ڪنهن جو پاڻي چورايو هوندئي، ڪنهن جو ٻنو کايو هوندئي، ڪنهن جي اوڙ کاڌي هوندئي، ڪنهن سان قبضو ڪيو هوندئي، اهي گناهه جيسين تائين اهو ٻانهو نٿو معاف ڪري تيستائين الله به معاف نه ڪندو. الله کي ايڏا ٻانها پيا ٿين. هڪڙو واقعو ٻڌائي ٽائيم مختصر آهي، ان جي ڪري هڪڙو واقعو ٻڌائي ڪري ختم ٿو ڪريان. دائود عليه الصلوة والسلام الله جو نبي آهي. دائود عليه الصلوة والسلام الله جو نبي آهي. 99 گهر واريون. گهڻيون؟ گهڻيون گهر واريون؟ 99 گهر واريون. هڪڙو سپاهي ان جي گهر واري غسل ڪري وار سڪائڻ جي لاء وار کولي بيٺي هئي. دائود عليه الصلوة والسلام الله جي نبي جي نظر پئي. نظر پوڻ سان انسان جو عڪس دل جي اندر ويهندو آهي. الله جي نبيء جي دل ۾ ان عورت جو عڪس ويٺو، ان سپاهيء کي سپهه سالار ڪيائين. سپاهيء کي سپهه سالار ڪيائين. سپهه سالار ٿيندو ته جنگ جي ميدان ۾ اڳيان ويندو. ائين نه؟ جنگ جو ميدان لڳو، سپهه سالار شهيد ٿي ويو. شهيد ٿي ويو. مائيء عدت پوري ڪئي. عدت پوري ڪرڻ کان پوء دائود عليه السلام ان عورت سان نڪاح ڪري سئو پوريون ڪيون. اهو غلط ڪم ڪيائين يا صحيح ڪيائين؟ ڪم صحيح ڪيائين غلط ڪيائين؟ مائيء عدت پوري ڪئي هاڻي نڪاح ڪيائين، اهو ڪم صحيح ڪيائين يا غلط ڪيائين؟ پر جيڪا نظر پئي ڌاري عورت جي مٿان اها خطا وڏي خطا هئي. ان جي ڪري الله رب العالمين ٻه ملائڪ موڪليا انساني صورت ۾ دائود عليه السلام وٽ آيا، ٻئي وڙهندا آيا، هڪڙي چيو ته مون وٽ اٿئي 99 رڍون، ٻئي چيو مون ڏانهن هڪڙي رڍ، هاڻي هاڻي آئون 99 واري کي چوان ٿو تون 99 پاڻ وٽ رک، پر هي چوي ٿو نه اها به هڪڙي ڏي ته آئون 100 پوريون ڪريان، هاڻي دائود نبي تون اسان جو فيصلو ڪر. دائود عليه الصلوة والسلام چيو، اي الله جا ٻانها! تون پاڻ ٻه چار هن کي ڏئي ڇڏ يا تون هڪڙي ئي هن جي به رقم ٿو ڪرين؟ تنهن مان هن ملائڪن چيو، اي الله جا نبي! دائود عظيم انسان ڪونهي، اسين الله جا ملائڪ آهيون، تو سپاهيء مان سپهه سالار بنايو، ان جي عورت سان تو شادي ڪئي آهي، هاڻي اهو ماڻهو قبر جي اندر ناراض آهي، آئون الله عرش عظيم تي ناراض آهيان. دائود معافي تڏهن ملندئي، جڏهن اهو دنيا ۾ ماڻهو معاف ڪندئي. سائين هو ته مري ويو. الله رب العالمين فرمايو، جبرائيل کي موڪليو، دائود وڃ قبر جي مٿان وڃي دعا گهر، آئون الله ان کي طاقت ڏيندس، هو ڳالهائيندو، تون ان کان معافي وٺ. دائود عليه الصلوة والسلام آيو قبر جي مٿان دعا گهري، الله سين ان کي جيڪو سو طاقت ڏني، هن ڳالهايو، دائود نبي الله جا نبي ڇا آهي ڪي تنهنجي مون خطا ڪئي آهي، مون کي معاف ڪر. جي نبي کان ڪهڙي خطا ٿيندي آهي، تون الله جو نبي آهين، مون کي معاف ڪري وڃ. دائود عليه الصلوة والسلام کلندو مسڪرائيندو ٻاهر قبرستان مان نڪتو، الله سين جبرئيل موڪليو، دائود ائين نه، پهرين ٻڌائينس ته ڇا ڪيو اٿئي؟ پهرين ٻڌائينس ته ڇا ڪيو اٿئي؟ پوء وري آيو، وري دعا گهري، طاقت ملي، هن ڳالهايو، دائود وري به چاهيو ته مون توکي معاف ڪري ڇڏيو، الله جا نبي! چي اهڙي نموني سان تنهنجي گهر واري ٻاهر نڪتي، وار کليل هئا، غسل جي پوزيشن هئي، منهنجي نظر پئي، ان کان پوء توکي سپاهي مان سپهه سالار بنايم، تون شهيد ٿي وئين، عزت پوري ڪئي، مون نڪاح ڪيو، خطا ٿي، جيڪا نظر پئي، اها مون کي معاف ڪر، چي هتي ته ٺهيو پر قيامت جي ڏينهن معاف ڪونه ڪندوسين. جڏهن الله جي نبيء کي خطا نٿي معاف ٿئي ته تون ۽ مون آئون طاقتور آهيون. وڏيرا ۽ ڀوتار، سرمائيدار ۽ زميندار، اسين ايڏا وڏا طاقتور آهيون، جيڪي الله جي نبيء کان وڌيڪ طاقتور آهيون، جيڪي زمينن تي به قبضا ڪريون، پاڻي جا وارا به ڦيرايون، ناجائز قبضا به ڪريون، هڪ ٻئي سان جيڪو ته ظلم به ڪريون، زيادتيون به ڪريون، هارپن جا حساب به نه ڏيون، مزورن کي حساب به نه ڏيون، هاڻي اسان کي اڃا داداگيري ٿي ويا آهيون، اسان کي معافي ملندي؟ قيامت جي ڏينهن سڪو نه هلندو، نيڪيون هلنديون، نيڪيون. امام الانبياء حضرت محمد رسول الله فرمايو، من المفلس، مفلس ڪير آهي؟ سائين 5 منٽ رجا ختم ڪريو، چئو ته ختم ڪريان. من المفلس، مفلس ڪير آهي؟ صحابه فرمايو، من لا درهم له ولا دينار له، جنهن وٽ درهم نه هجي، دينار نه هجي، اهو ماڻهو سڃو آهي. امام الانبياء فرمايو، نه، سڃو ماڻهو اهو آهي، جيڪو ايتريون نيڪيون کڻي ايندو، احد جبل جي مٿان رکجن ته احد جبل زمين جي اندر گهري وڃي. احد جبل ايڏو وڏو آهي جو سڪرنڊ جيترا 50 شهر ان جي مٿان ٺهن تڏهن به احد جبل ويڏو آهي. اهو احد جي مٿان ايتريون نيڪيون کڻي اچن، جن نيڪين جي وزن جي ڪري احد جبل زمين ۾ هليو وڃي، ان جي باوجود اهو ماڻهو جهنم ۾ وڃي. سائين فرمايو مفلس جي سڃو آ. سائين ايڏين نيڪين جي باوجود جي ڪنهن کي گار ڏني هوندي، ڪنهن کي گهٽ وڌ ڳالهايو هوندي، ڪنهن سان ناجائزي ڪئي هوندي، ڪنهن سان ظلم ڪيو هوندي، ابي جي ناراضگي ڪئي هوندي، امان جي پوتي لاٿي هوندي، ڀاء جي نافرماني ڪئي هوندي، چاچي جي نافرماني ڪئي هوندي، ابي کي ستايو هوندي، اهي سڀ نيڪيون اهي کڻي ويندا. اڃا به گناهه رهجي ويندا. ڪي ماڻهو دانهين موٽي ايندا. انهن دانهين ماڻهن جا گناهه کڻي انهي ماڻهو جي مٿان مسلط ڪري انهن کي جنت ۾ موڪلبو. هي پرايا گناهه کائي ڪري جهنم ۾ وڃي پاڳل ٿيندو. دائود عليه الصلوة والسلام روئيندو وڃي، روئيندو وڃي، 40 ڏينهن رنو. 40 ڏينهن کان پوء ان ماڻهوء جي روح کي الله سائين جنت جو سير ڪرايو. جنت جو سير ڪرائڻ کان بعد ۾ اڇن موتين جو محل ان کي زيارت ڪرائين. اڇن موتين جو محل ڏسي ڪري ان سپهه سالار چيو ته هي محل ڪنهن جو آ؟ ته ملائڪن چيو محل توکي ملندو ان شرط تي ته دائود نبيء کي معاف ڪرين. محل توکي ملندو ان شرط تي ته دائود نبيء کي معاف ڪرين. چي محل مون کي ڏيو، مون دائود نبيء کي معاف ڪيو. جنهن مهل هن دائود نبيء کي معاف ڪيو، الله فرمايو، مون به دائود توکي معاف ڪيو. جبرئيل کي موڪلي وڃ، وڃي دائود کي چئو، هاڻي روء نه، هاڻ پريشان نه ٿي، هي ڳوڙها جيڪي اکين وارا، صاف ڪري ڇڏ، جيڪي ڳلن جي مٿان نشان ٿي ويا اٿئي، هاڻي رت، پاڻي جي بدران رت وهڻ ٿو شروع ٿئي نئين، هاڻ تنهنجي انهن ڳوڙهن کي ڏسي ڪري مون الله کي رحم آيو آهي، توکي هن ٻانهي معاف ڪري ڇڏيو آهي، مون الله به توکي معاف ڪري ڇڏيو آهي، هاڻ پريشان نه ٿي، غمگين نه ٿي، ته ٻانها! جيڪڏهن دنيا جي اندر به توهان جيڪڏهن ٻانهن کي ايذائيندو ته الله معاف ڪرڻ وارو ناهي، ان جي ڪري جيستائين ٻانهو نه معاف ڪري. انشاء الله زندگي باقي ملاقات باقي الله تبارڪ وتعالي اسان سڀني کي رمضان جون برڪتون رمضان جا روزا رمضان جون تراويحون رمضان جون تلاوتون قرآن مجيد جون تلاوتون اسان سڀني کي نصيب فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.